السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو اپݨا من پسند چینل HKTV 70۔ تے اڄ اساں کنوں دے باغ تے موجود ہیسے۔ ساݙے کٹھے ݙو سوہݨے بھرا موجود ہن، سردار AD Faisal Khan دریشک تے سردار سلیم گوپانگ صاحب ساݙے کٹھے ہن۔ سلیم گوپانگ صاحب نے ہک چھوٹی جئی ریکویسٹ کیتی ہے کہ ڄام صاحب، تساں ہک مہربانی کریسو تے تمام اپݨے جتنے سبسکرائبر ہن، سارے کوں ریکویسٹ کریسو کہ سلیم صاحب دا ہک چینل ہے، ٻہوں اچھا چینل ہے، RYK vlog, ٻہوں اچھا چینل ہے۔ سلیم صاحب بڑی محنت کریندے پن اوندے تے، تے بڑے زبردست ویڈیو بݨا تے گھن تے آندے پن۔ تے تساں بھرا اے ضرور مہربانی کریسو کہ RYK vlog کوں سبسکرائب وی کرو، گھنٹی دا بٹن دباؤ، گھنٹی کوں آل تے گھن ونڄو، کیونکہ اوندی ہر ویڈیو آوݨ والی سب توں پہلے تساں نے پڄے۔ جیویں ہی تساں HKTV 70 نال کیتی کھڑو کہ سب توں پہلے ویڈیو تساں نے پڄدی ہے تے تساں بھرا بڑے شوق نال ݙیہدو۔ تے RY vlog کوں وی ایویں ݙٹھا کرو، کیونکہ اے سلیم صاحب the channel نہیں، ساݙا چینل ہے۔ تساں تمام بھراویں دی شکریہ تے مہربانی، ایویں ݙیہدے رہو۔